السلام علیکم توقیر صاحب۔ خیریت؟ اللہ شکر ہے۔ توقیر صاحب، تہاݙے نا ٻچے اتھاں پارک سگریٹ ٻیٹھے پیندے ہن۔ ہݨ میں اپݨے اکھیں نال ݙٹھے ہن۔ کوڑ نہ ماریا کر یار، او ایجھا کم کر سڳدا نہ۔ یار، میں اپݨے اکھیں نال ݙٹھے ہن۔ سکولی ٻال ہن۔ دلو ݙکھاؤ، تیکوں ݙکھاواں میں۔ اے کوڑ نہ مار۔ میں تے ول کݙاں نے کھڑا ملازم۔ کݙی کوڑے کے مارے میں تیرا اپݨا نمک کھادی کھڑا۔ ہاں۔ تے ول میں تاں دھوکہ بازی یا فریب کر سڳدا، آؤ تیکوں میں ݙکھینا، آؤ۔ ݙکھا۔ آؤ، اے کوئی ڳالھ ہی ہے، ٹینشن کیوں گھندے وے؟ آؤ۔ ارے ٻیٹھے سئیں تہاݙے نکڑے، ٻیٹھے رہے ٻیٹھے تہاݙے سگریٹ ٻیٹھے شاکر پیندے۔ شہباز۔ خیر ہے ابا جی؟ سگریٹ پیندے ٻیٹھے ہوئے تساں؟ کیا آکھے؟ اساں تاں پڑھدے ٻیٹھے ہیں۔ میں آہدے سگریٹ پیندے ٻیٹھے ہیں۔ اساں تاں پڑھدے ٻیٹھے ہاسے تہاݙے سامݨے۔ ہاں بھئی، تاں ہے کہ او سگریٹ پیندے ٻیٹھے ہیں۔ آکھیا نہ کہ پیندے ٻیٹھے ہیں، والا کتھاں پیندے ٻیٹھے ہیں؟ چاچا، توں ساکوں ہݨ بلیک میل کریندا پئے۔ اساں پڑھدے ٻیٹھے ہاسے۔ او کتھاں پیندے ٻیٹھے ہن؟ تیں آ کے کوڑ مار ݙتے، ہک ساݙے کولوں نمک کھادی کھڑے، ولا توں چغلی لینے، کوڑ مرینے، ٻچے کوں خراب کرنا پئے پڑھائی آلیاں کوں۔ تیکوں شرم نہیں آندی؟ آج توں نا اے ملازمت تے نہیں آوݨا۔ توں ٻچے کوں خراب کرنا پئے، اوندے دماغ دے وچ غلط ڳالھ پیندا پئے۔ الٹا آہدا پئے سگریٹ پیندے ٻیٹھن۔ چل، چل، دفع تھی ونڄ، کل کم تے نہیں آوݨا۔ چل، چل، ٻچے خراب کرنا پئے۔ ہاں پتر، تساں پڑھو، شاباش۔ ٹھیک ہے۔ شاباش۔ سگریٹ پیندے ٻیٹھے ہاسے، ٻئے گھدے نے، ابے کوں گھدی آ۔ اچھا۔ او احتیاط کیتا کر، کوئی آوݨ پوے لکا کے کیتا۔ چل، چل، ڈرپوکا، کون آندے؟ اٹھی آ ڄلوں سگریٹ گھناں۔ اٹھی ڄلوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، ݙو سگریٹ ݙیویں۔ سگریٹ کون پیندے؟ میں ابو کیتے گھن آواں۔ تساں آپ تاں نہیں وے پیندے کھڑے؟ نہ، نہ، چاچا، توں ساݙے کولوں سوال کرینے، سگریٹ ݙے توں۔ تہاݙا ابو کون ہے؟ توں سوال نہ کر، سگریٹ ݙے۔ اے گھنو۔ تاں موقع ملیا نہیں پیا، سگریٹ ٻیٹھے پیندے جیڑھا اساں پیوں کوں سچے ٻیٹھے بݨ جاوے، توں ویڈیو بݨا کیوں نہ؟ اڄ تاں ہتھے آئے پئے، نت جیڑھا نا، سگریٹ کون سے پیندے، اڄ تاں ثبوت ہی ہتھے آئے پئے۔ آہا ہا ہا ہا۔ ہاں، اڄ تاں ثبوت ہتھے، جیڑھا تاں سچے ٻیٹھے بݨ جاوے، سگریٹ ٻیٹھے پیندے، میں کول ویڈیو ہے، ویڈیو ہے پئی، میں ہݨ ویڈیو بݨی ݙکھینا جو تہاکوں۔ چاچا، ابے کوں نہ ݙسیں، جیڑھی شے آکھسیں اساں تیکوں ݙیسوں۔ ہاں، ٹھیک ہے، تہاݙی وجہ کولوں میری نوکری ختم تھی ڳئی۔ توں جیڑھی شے آکھسیں اساں تیکوں ݙیسوں۔ 3000 روپے گھنساں۔ اچھا۔ ہاں، 3000 ݙیو تہاکوں۔ بھلا میں سمجھ تیرے پیو کوں ویڈیو نہ ݙکھیساں میں۔ اچھا، اے 1000 روپیہ کھڑے۔ تے ٻیا پیسے کرݨ نہ سر۔ میں ولا سویرے ݙیسوں، حالی کائنی۔ ٹھیک ہے، سویرے آ ݙیسوں۔ پیسے ݙیندے رہو تے تہاݙی میں ویڈیو کہیں کوں نہ ݙکھیساں۔ چلو۔ ہاں، سویرے۔ ٻیا سویرے آن ݙیسوں۔ چلو ٹھیک ہے بات۔ ٹھیک ہے، ابے کوں ویڈیو نہ ݙکھاویں۔ ابے کوں ویڈیو نہ ݙکھاویں۔ ویڈیو ڈیلیٹ کر سٹ۔ ویڈیو میں ڈیلیٹ کر ݙینا، ٹینشن نہ لو، سویرے پیسے میں ضرور آن ݙیوائے۔ چلو ٹھیک ہے۔ ایݙوں میری ویڈیو کیویں ݙکھیسی؟ صبر کر۔ کڈھی ویندے، پتہ نہیں کیڑھے کم لڳا کھڑے، کیا کریندے۔ چلو ایندی ݙیکھ بھال کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، پیسے گھنے؟ جی ہاں۔ کتنے پیسے گھنے؟ 2000۔ چل دے دے 2000۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پتر، کے پیسے ݙتے نے اوکوں؟ ابا مجبور ہے، اوندی مدد کیتی میں۔ مدد کیتی پتر، اے طریقہ نہیں ہوندا پیسے ݙیوݨ دا اوکوں۔ تے ٹھیک ہے، آئندہ نہ کریساں۔ ہاں، اے آئندہ واسطے میں نہ کیتا کر۔ ٹھیک ہے۔ ہاں، میرے کولوں گھن کیتا کر۔ ٹھیک ہے۔ مدد ضرور کیتی کر۔ ٹھیک ہے بابا۔ ٹھیک ہے، چل، کم کر اپݨا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، خیریت؟ اے تہاݙا پتر ہے؟ جی، سئیں میرا پتر ہے۔ اے روزانہ آندے سگریٹ گھن ویندے میری دکان توں۔ تہاݙا آکھ ہے، تساں پیندے تاں کائنی وے؟ ہاں شاکر پتر، ایویں ڳالھ ہے۔ کیندے واسطے سگریٹ گھندا ہے؟ بابا، غلطی تھی ڳئی ہے، سگریٹ گھن ویندا۔ میں تیرے اتے اعتبار کیتی رہ ڳیا، میں کہ سکولی بچہ ہے، سگریٹ نہیں پیندا، میں اوکوں نوکری توں کڈھیا تیری خاطر۔ توں سگریٹ تے شروع تھی ڳئے۔ بابا، غلطی تھی ڳئی۔ آئندہ واسطے کم نہ پیا کریں۔ جی۔ چل، چل اپݨے کم تے ونڄ۔ اتنی دیر کتھاں لا ݙتی؟ ہݨ تیرے پیسے نہ گھن کے آیا۔ پیسے دا کائنی، تاں تاں دیر تھی ڳئی ہے۔ ایندا کیا مقصد؟ ایندا مقصد تیکوں میں ݙسینا۔ کیوں؟ ہاں، کیا ڳالھ ہے؟ پیسے توں بچے میݙے کوں بلیک میل کرݨا پئے۔ کس واسطے؟ ہک کوں سمجھاوݨ دی خاطر اے کم تے لئی کھڑے اوکوں، تیکوں شرم نہیں آندی؟ بلیک میل نہ کرے تاں ٻیا کیا کراں؟ تیکوں میں ݙیکھ گھنداں، کرے نا تیکوں میں پولیس دے حوالے۔ کر، کر فون پولیس دو۔ کر پولیس دو۔ غلطی میݙی ایندی نہیں، جیڑھی سزا ہے میکوں ݙے۔ اچھا، توں تاں گھر ڄل، تیݙے نال میں اتھے حساب کتاب کراں، تیݙی غلطی دا میں انجام کرداں۔ توں نا کل کولو ڈپٹی تے آ ونڄیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چل۔